तिलावत कलाम मजीद से करते हैं। तिलावत के लिए तशरीफ लाते हैं पाकिस्तान के सुदैस मारूफ कारी मोहतरम जनाब कारी आसिफ साहब हाफिज़हुल्लाह। आप पहले तिलावत करवाएंगे और उसके बाद इंशाअल्लाह नज़्म भी पेश करेंगे। जनाब कारी अब्दुल वदूद आसिफ। ठीक है أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ونضع الموازين القسط ليوم القيامة فلا تظلم نفس شيئا وإن كان مثقال حبة من خردل أتينا بها وكفى بنا حاسبين. ولقد آتينا موسى وهارون الفرقان وضياء وذكرا للمتقين الذين يخشون ربهم بالغيب وهم من الساعة مشفقون. وهذا ذكر مبارك أنزلناه أفأنتم له منكرون. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تكونوا كالذين آذوا موسى فبرأه الله مما قالوا وكان عند الله وجيها. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات
المشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما. بسم الله الرحمن الرحيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة، أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا. إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا
ووسطن به جمعا إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير صدق الله العظيم. رب کا نوع بشر پر جو احسان ہے ہر مسلمان کا جس پہ ایمان ہے خالق بحر و بر کا جو فرمان ہے جس میں رشد و ہدایت کا سامان ہے صرف قرآن ہے صرف قرآن ہے صرف قرآن ہے صرف قرآن ہے سرور انبیاء پر جو نازل ہوا آدمی جس امانت کا حامل ہوا جس سے آسان ہر کار مشکل ہوا وہ کہ جس کا مخاطب ہر انسان ہے صرف قرآن ہے صرف قرآن ہے صرف قرآن ہے صرف قرآن ہے حرف جس کے ہیں سب محترم معتبر جس کی تفسیر ہے ذات خیر البشر رہبروں کا ہے جو آج بھی راہبر مستقر روشنی جس کا عنوان ہے صرف قرآن ہے صرف قرآن ہے صرف قرآن ہے صرف قرآن ہے رب کا نوع بشر پر جو احسان ہے ہر مسلمان کا جس پہ ایمان ہے خالق بحر و بر کا جو فرمان ہے جس میں رشد و ہدایت کا سامان ہے صرف قرآن ہے صرف قرآن ہے صرف قرآن ہے صرف قرآن ہے ایک رشد و ہدایت ہے منشور ہے زندگی کا مکمل جو دستور ہے حرف تا حرف جو نور ہی نور ہے جس کا عرفان خالق کا عرفان ہے صرف قرآن ہے صرف قرآن ہے صرف قرآن ہے صرف قرآن ہے اس کا پڑھنا ثواب اس کا سننا ثواب یہ کتاب آخری ہے خدا کی کتاب اس کا پیغام ہے انقلاب انقلاب اس کا پیغام ہے انقلاب انقلاب چھوڑ کر جس کو انسان پریشان ہے
صرف قرآن ہے، صرف قرآن ہے، صرف قرآن ہے، صرف قرآن ہے۔ رب کا نوع بشر پر جو احسان ہے، ہر مسلمان کا جس پہ ایمان ہے، خالق بحر و بر کا جو فرمان ہے، جس میں رشد و ہدایت کا سامان ہے، صرف قرآن ہے، صرف قرآن ہے، صرف قرآن ہے، صرف قرآن ہے۔ جس کا عرفان خالق کا عرفان ہے، صرف قرآن ہے، صرف قرآن ہے۔ خوبصورت نظم اور اس سے پہلے تلاوت آپ کے سامنے پیش کر رہے تھے محترم جناب قاری عبدالودود عاصم حافظہ اللہ تعالی۔ شوق ہوتا ہے جو بیتاب تلاوت کے لیے، رحلے دل پہ تیرے جلووں کا صحیفہ دیکھوں، تیری انگشت تصور سے بھی چشمے پھوٹیں، تیرے صحرا میں کسی کو نہ پیاسا دیکھوں۔